हम करेंगे हर मजलूम की हिमायत। अस्सलाम वालेकुम नाज़रीन, मैं हूँ हुरैन फातिमा और आप देख रहे हैं हिमायती न्यूज HD चैनल। नजर डालते हैं आज की अहम खबर पर। बलोच एक बहादुर कौम है जिसको हमेशा पीछे दीवार के लगा कर रखा गया। बलोचों को हमेशा दहशतगर्द करार दिया गया है, जबकि हमें यहाँ पर खाने को तरसते हैं। गैस बलोचिस्तान में है, सोने की कान बलोचिस्तान में है, संगे मरमर आला किस्म का बलोचिस्तान में है, सी पैक बलोचिस्तान में। फिर बलोची कैसे दहशतगर्द हैं? आज ये सारे वसाइल होते हुए भी बलोचिस्तान की आवाम सब चीजों से महरूम है। हमारे प्यारे गायब कर दिए जाते हैं। आज हमारी बच्चियां, हमारी माएँ बहनें रोडों पर एहतजाज करने पर मजबूर हैं। हम हुकूमत वक्त से ये मुतालबा करते हैं कि बलोच की नस्ल कुशी को बंद किया जाए और बलोचिस्तान को बलोचों का हक दिया जाए ताकि हम भी अपनी जिंदगी में खुश रहें। Şokkan Baloch Balochan gabjata ke dachi go soch chamme Balochanan Ahmadam pare wajahish gona dachi go soch chamme Balochana Ahmadam pare wajahish gona Harfadrena to ye gappa sar par nabut gaye ke Balochana pa koshakgar ke ni Baloch pa koshakgar nabi Harfadrena بلوچ پر کوششگار نبی بلوچ ہے حق بلوچ ہے تاریخ بلوچ ہے درست چیزاں بچار آج دنیا تو کا کس نے دے مایا اشیا یاد بکے کہ حضرت امام حسینی کیسے لشکرین یہ بی بی زینبی لشکرین سرفض نا اشیا تو مردوانا کس نے بڑے کوشش دور دے بھائی یتی نازان تیوں باقی اشیا واجہ بی بکر کیسے شوت واجہ گوہرامی لوگ ہے دپا گوڑا واجہ گوہراما گوشت کہ سیریے سر چوٹے نواب آرا وہ سلام علیہ میر ملک گوہرام کار بنا لکت تگر نوچوشے گرانین آوار بنا گونم بادشاہانی تو میار دارے ما وطا مندہ تو ندارے من راہاوتی گندہ گوڑا واجہ گوہراما جیاد دا ہر بلوچیے تو رہے ننگا ماستگے مہمان نگل لیتا بوتگے سوگاؤں نبت جیمتا یہ بلوچانی تاریخیں یہ بلوچانی ثقافتیں سرتردینا مانگو چکاں گو گوہاراں گو براساں عرضکنی وطی ثقافتا وطی دود ربیدگا وطی طرز طریقہاں وطی بلوچی نسلتوں کا بدارت رب العالمین نشمہ واسطہ رہا کتا عالمی دنیا تو کا تی دریس لیے ترہ اللہ داتا عالمی دنیا تو کا تی جائب لیے ترہ اللہ داتا اچھو نا عالمی دنیا تو کا درگیر کس نے ہمیں دریسا کہہ رہا گو بلوچہ رگونے براز گنا براسا ناتفا کبید سائی بھی اگلو تو گار بید ساہی کے وشکوشے لوار بید وہ واجہ دشمنوں مردان شکار بھی بیا یجا گبے بے یا مشت بے بے یجا گبے بے تک شمائے قوت طاقت جوڑ بے بے نسل خوشیاں انسان خوشیاں یہ پندرہ پشتگا راہانی بندگا اشیاء یلد وجہ تی مسئلے حل دے یہ بلوچ کار نہیں تو مروچی بی بی مارنگارا یہ اندازہ اور طرح سے ہوتا تو وہ تینی آڈیر رہتا ہوتا بچہ ماں کجا اس نے پیش دیا ماں کجا سلوکیش کے نام تو کہتے یہ سردیا یہ دمہ پیپر چالو کتا آدمہ دندارہ چالو کتا ہیا ریاست کار ہمیشہ تو وقت کچھ ہے شبہ پاکستانی ہے باقی پاکستانی ہمارے کیا کچھ ہے چوکاں براتاں گوہاراں دوستاں مندر بندی کنی وتی ثقافتا وتی دود ربیدگا وتی یکجائیا وتی یمشتیا بیدارت ہم درد بے یجاگ بے بندے گپم راند مگرے متحد بے یجاگ بے انشاءاللہ واجہ خدا شمار فتح دا